ئەسسالامۇ ئەلەيكۇم. ئەسسالامۇ ئەلەيكۇم، بارلىق شەرقىي تۈركىستانلىق قېرىنداشلار. ھەممەڭلارنىڭكى مۇشۇ ۋاقتىڭلار خەيرلىك بولسۇن. بۈگۈنكى سۆزلەپ چىقىشىمنىڭ سەۋەبى، ھەممەڭلارغا مەلۇم، يېقىندا، ئۆتكەن ھەپتە مۇشۇ BDTنىڭكى كىشىلىك ھوقۇق كومىسسارى شەرقىي تۈركىستانغا زىيارەت قىلدى. ۋە نەچچە يىلنىڭ يازى بۇ زىيارەت كۈتۈلۈپ، خەلقئارا مۇشۇ زىيارەت قىلىپ، مۇشۇ نېمە، BDT زىيارەت قىلسا، BDT ئىرقىي قىرغىنچىلىق مەسىلىسىنى ئوتتۇرىغا قويىدۇ دەپ ئۈمىدلەر بىلەن، تۆت كۆز بىلەن بۇ زىيارەتنى ساقلىغانتى، كۈتكەنتى. لېكىن بىز ئەندىشە قىلغىنىمىزدەك بىر ۋەزىيەت ئوتتۇرىغا چىقتى. ھەممەڭلار بۇ ۋەزىيەتنى بىلدىڭلار، بۇ نەتىجىنىڭكى ھېچبىر نەتىجە بولمىدى. تام تەرسىگە بۇ زىيارەت خىتاينىڭكى شەرقىي تۈركىستاندىكى قىلىۋاتقان ئىرقىي قىرغىنچىلىق، مۇستەملىكە ۋە ئىشغالىيەت ھەرىكىتىنى ئاقلاش ئۈچۈنلا پايدىسى بولدى. ئەمدى بۇنىڭكى مەسىلىسىگە كەلسەك، بىز دائىم دەپ كېلىۋاتقىنىمىزدەك، بىزدىن بۇرۇنقىلار مەيلى 100 يىلنىڭ يازى ئەجدادلىرىمىز بۇ داۋانى قىلىۋاتقان شەرقىي تۈركىستان دۆلەت داۋاسىنى، مىللىي مۇستەقىللىق داۋاسىنى قىلىۋاتقان ئەجدادلىرىمىز دەپ كەلگىنىدەك، بىزنىڭ مەسىلىمىز كىشىلىك ھوقۇق مەسىلىسى ئەمەس. بىزنىڭ مەسىلىمىز يالغۇزلا نېمە، ئاز سانلىق مىللەتلەرنىڭكى ياكى ئىندىجېنس خەلقلەرنىڭكى ياكى باشقا بىر نەرسىنىڭ مەسىلىسى ئەمەس. بىزنىڭ مەسىلىمىز دۆلەت مەسىلىسى، ئەزىز قېرىنداشلار. ئەپسۇس، بۇ رېئاللىقنى ھازىرغا قەدەر كۆپىنچىمىز چۈشىنەلمەيۋاتىمىز. مەيلى تەشكىلاتلار بولسۇن، خەلقىمىز بولسۇن، باشقىلار بولسۇن. يەنە شۇ بۇ شەرقىي تۈركىستان مەسىلىسىنى كىچىكلىتىپ، خىتاينىڭ ئىچكى ئىشلىرى ياكى كىشىلىك ھوقۇق مەسىلىسى ياكى باشقا بىر ئىندىجېنس خەلقلەر مەسىلىسى دەپ، دۆلەت داۋاسىمىزنى، دۆلەت مەسىلىمىزنى يوق قىلىش ئۈچۈن خىتاي ۋە خىتاينىڭ غالچىلىرى ۋە بەزى بىلىپ بىلمەي قىلىۋاتقان بىزنىڭكى ئۆز خەلقىمىزنىڭ ئارىسىدىن چىقىۋاتقان بەزى كىشىلەرمۇ بۇنى قىلىپ كەلدى. ئەمدى ئەزىز قېرىنداشلار، بىز ئۆزىمىزنىڭكى مەقسىتىمىزنى، نىشانىمىزنى خەلقئاراغا بىلدۈرۈشىمىز كېرەك، ئەزىز قېرىنداشلار. بىزنىڭكى داۋاسىمىز دۆلەت داۋاسى ئىكەنلىكىنى، ئىشغالىيەت ئاستىدىكى مۇستەملىكىگە قارشى مىللىي ھەرىكەت ئىكەنلىكىنى خەلقئاراغا بىلدۈرۈشىمىز كېرەك. بىزنىڭكى 100 يىل ياكى 20 يىل ياكى 30 يىل ۋاقتىمىز قالمىدى. ئەكسىچە، ئەگەر يامان قېلىپ قالغان بولسا، بىر 10-15 يىل ۋاقتىمىز قالدى. بۇ ئېچىنىشلىق رېئاللىق. بۇنى مەن 2018دە مىللىي ئويغىنىش ھەرىكىتىنى باشلىغان ۋاقىتتا بۇنى سۆزلەپ ئوتتۇرىغا چىقتۇق. ۋاقىت ئاز قالدى، بىز ئىرقىي قىرغىنچىلىق دەپ خەلقئاراغا مانا ئېتىراپ قىلدۇرۇشىمىز كېرەك، دۆلىتىمىزنىڭ بېسىلىۋالغان بىر دۆلەت ئىكەنلىكىنى ئېتىراپ قىلدۇرۇشىمىز كېرەك. خەلقئاراغا بىزنىڭكى مۇستەقىللىق، بىزنىڭ مەسىلىمىز مۇستەقىللىق مەسىلىسى، دۆلەت مەسىلىسى ئىكەنلىكىنى بىلدۈرۈشىمىز كېرەك. مۇستەقىللىقتىن باشقا قۇتۇلۇش يوق ئىكەنلىكىنى خەلقئاراغا بىلدۈرۈشىمىز كېرەك دەپ پائالىيەت قىلىپ كەلدۇق. نۇرغۇن چاقىرىقلارنى قىلىپ كەلدۇق. ئەپسۇس، خەلقىمىزنىڭكى كۆپىنچە قىسمى يەنە بۇنىڭغا قۇلاق سالمىدى. خۇددى 100 يىلنىڭ ھازىر بىزدىن بۇرۇنقىلار دەۋاتقىنىدەك. ئەزىز قېرىنداشلار، ئويغىنايلى. دائىم دەۋاتقاندەك، 1921-يىلىدا ئابدۇخالىق ئۇيغۇر «ئويغان ئۇيغۇرۇم» دەپ شېئىرنى يازغانتى. 100 يىلدىن ئاشتى بۇ شېئىر يېزىلغانغا، 100 يىلنىڭ يازى بىز تۈزۈك ئويغىنالمايۋاتىمىز. ھازىر قىرىلىپ، تامامەن يوقىلىشىپ كېتىشنىڭ گىردابىنىڭ ئالدىدا بىز، قېرىنداشلار. ھەممىمىز دەس تۇرۇشىمىز كېرەك، قولىمىزدىن كەلگەن تۈرلۈك ھەرىكەتلەرنى قىلىشىمىز كېرەك. مەيلى ئىقتىسادىي جەھەتتىن داۋاسىمىزنى قوللاش ئالساق، ئىقتىسادىي جەھەتتىن، كىتاب يازالىساق، كىتاب جەھەتتىن، رەسىم سىزالىساق، رەسىم جەھەتتىن، باشقا قولىمىزدىن نېمە كەلسە، شۇنى قىلىپ، داۋاسىمىزگە، دۆلەت داۋاسىمىزگە ھەسسە قوشۇشىمىز كېرەك، ئەزىز قېرىنداشلار. ئەڭ ئاددىيسى نامايىش قىلالىشىمىز كېرەك. ھېچ نەرسە قىلالمىغىنىمىزدا نامايىش قىلىشىمىز كېرەك. شۇنىڭ بىلەن بۈگۈن ئالدىدىن چاقىرىق قىلىۋاتىمىز، بىر ئاي ۋاقىتتىن ئالدىدىن چاقىرىق قىلىۋاتىمىز، چۈنكى باشقا ۋاقىتلاردا 2-3 ھەپتىنىڭ ئالدىدا قىلساق، قېرىنداشلىرىمىزنىڭكى بەزىلىرىنىڭكى رۇخسىتى چىقالماي ياكى رۇخسەت ئالالماي ياكى باشقا ئىش قىلىپ، بۇ تۈرلۈك سەۋەبلەر بىلەن جىق ئادەم نامايىشقا قاتنىشالمايدىغان ئەھۋاللار بولدى. ئالدىمىزدا 7-ئاينىڭ بېشى، ئۈرۈمچى قىرغىنچىلىقنىڭكى، يەنى ئۈرۈمچى قەتلىئامىنىڭكى 13-يىلىنى خاتىرىلەش بىلەن خەلقئاراغا بىزنىڭكى مۇستەقىللىققا بولغان ئىرادىمىزنى، بىزنىڭ داۋاسىمىز كىشىلىك ھوقۇق داۋاسى ئەمەس، مۇستەقىللىق، دۆلەتچىلىك داۋاسى ئىكەنلىكىنى خەلقئاراغا بىلدۈرۈشىمىز كېرەك. بىز ھەممە يەردە ئۆز تۇرۇشلۇق دۆلەتلىرىمىزنىڭكى، بىزگە ساھىبخانلىق قىلىۋاتقان، نەدە ياشاۋاتقان، مەيلى ئاۋسترالىيەدىن تارتىپ، ياپونىيەدىن تارتىپ، ياۋروپا دۆلەتلىرىدىن تارتىپ، تۈركىيەدىن تارتىپ، تا ئامېرىكا، كاناداغىچە نەدە ياشاۋاتساق، شۇ دۆلەتنىڭكى يا پارلامېنتى ئالدىدا، يا تاشقى ئىشلار مىنىستىرلىكى ئالدىدا نامايىش ئورۇنلاشتۇرۇشىمىز كېرەك. ھەممىمىز ھېلىقى ئا تەشكىلاتى، ما تەشكىلاتى، ئاقچى كۆكچىنى قايرىپ قويۇپ، ھەممىمىز بۇ بىر تەشكىلاتنىڭكى داۋاسى ئەمەس بۇ. بىر شەخسنىڭكى داۋاسى ئەمەس بۇ. ھەممىمىزنىڭكى داۋاسى، ھەممىمىزنىڭكى دۆلىتى، ھەممىمىزنىڭكى ۋەتىنى قىرىلىۋاتقان، ھەممىمىزنىڭكى ئۇرۇق-تۇغقان قېرىنداشلىرىمىز، بالىلىرىمىز، ئاچىلىرىمىز، دادىلىرىمىز، ئاتىلىرىمىز دېگەندەك. شۇنىڭ ئۈچۈن ھەممىمىز ئۆز تۇرۇشلۇق دۆلەتلىرىمىزدە نامايىش ئورۇنلاشتۇرۇپ، كۆپرەك ھالدا چىقىشىمىز كېرەك. ب د ت دىن بىزگە ياردەم كەلمەيدۇ، ئەزىز قېرىنداشلار. كىشىلىك ھوقۇق داۋاسى بىلەن بىزگە ياردەم كەلمەيدۇ، ئەزىز قېرىنداشلار. كۆردۈڭلار، مىشېل باچېلېتنىڭكى، ب د ت نىڭكى كىشىلىك ھوقۇق كومىسسارى بېرىپ خىتاينى چاۋاك چالدى. لاگېرنى تاقاپ بولاپتىمىش. ئۇيغۇرلارغا ئىرقىي قىرغىنچىلىق قىلمايۋاتىپتىمىش. تېررورىزمغا قارشى پائالىيەت ئېلىپ بېرىۋاتىپتىمىش خىتاي. ئاشۇنداق سۆزلەرنى قىلدى. شۇنىڭ ئۈچۈن بىزدىن ب د ت دىن ياردەم كەلمەيدۇ، ئەزىز قېرىنداشلار. بۇرۇنمۇ دەپ كەلدۇق. يەنە دەپ كېلىمىز، بىزگە ب د ت دىن ياردەم كەلمەيدۇ، ئەزىز قېرىنداشلار. ئۆز تۇرۇشلۇق شۇ ب د ت گە ئەزا بولغان دۆلەتلەردىن، شۇلارغا بېسىم قىلىپ، شۇ دۆلەتلەردىن ياردەم كۈتۈشىمىز كېرەك، ئەزىز قېرىنداشلار. شۇلارغا بېسىم قىلىشىمىز كېرەك. خەلقئاراغا بىزنىڭكى ئۆلمىگەنلىكىمىزنى بىلدۈرۈشىمىز كېرەك. چۈنكى بىزنى قوللايدىغان نۇرغۇن دۆلەتلەر، خىتاي بىلەن دۈشمەن بولاۋاتقان نۇرغۇن دۆلەتلەر بىزنى ھەم تۆت كۆز بىلەن كۈتۈۋاتىدۇ. مالى بىلەن بىر ھەرىكەت قىلساق دەپ تۆت كۆز بىلەن كۈتۈۋاتقان نۇرغۇن دۆلەتلەر بار، ئەزىز قېرىنداشلار. ئەمما ئەڭ ئاددىي ئىشنى قىلالمىساق، ئېغىزىمىزدا ۋەتەن ئۈچۈن جېنىمىزنى پىدا قىلىۋاتىمىز، ئېغىزىمىز ئۈچۈن مېنىمىزنى، قېنىمىزنى، ھەممە نەرسىنى پىدا قىلىۋاتىمىز. ۋاتساپلىدا، توپلىدا، فېيسبۇكلىدا جار، جار، جار ھەرىكەت قىلالايمىز ئېغىزىمىز بىلەن. ئەمەلىي ئىشقا كەلگەن چاغدا، ئەڭ ئاددىيسى بىر نامايىشقا كەلگەن چاغدا چىقالمايمىز ئوتتۇرىغا. ياكى، ئو، بۇ نامايىشنى شەرقىي تۈركىستان سۈرگۈندە ھۆكۈمىتى ئورۇن بېكىتىپتۇ. شۇلا چاقىرىق قىلدى. شۇنىڭ ئۈچۈن ئۇ چاقىرىق قىلغاندىن كېيىن، ئۇ چاقىرغان يەرگە بارمايمىز دەپ، شەخسىيەتچىلىك نېمىنى ئوتتۇرىغا قويۇۋالىسىلەر. بۇ نامايىش شەرقىي تۈركىستان سۈرگۈندە ھۆكۈمىتىنىڭكى ياكى سالىھ خۇدايارنىڭكى ياكى باشقا بىرسىنىڭكى نامايىشى ئەمەس، قېرىندىشىم. بۇ داۋا سالىھ خۇدايارنىڭكى ياكى شەرقىي تۈركىستان سۈرگۈندە ھۆكۈمىتىنىڭ ياكى مىللىي ئويغىنىش ھەرىكىتىنىڭكى داۋاسى ئەمەس. ھەممىمىزنىڭ داۋاسى، مەسئۇلىيىتىمىزنى بىلىشىمىز كېرەك. مىللىي مەنپەئەتىمىزنى ئۈستۈن، ھەممە نەرسىدىن ئۈستۈن تۇتۇشىمىز كېرەك. ئۆزىمىزنىڭ شەخسىيەتچىلىكىمىزدىن، شۆھرەتپەرەسلىكىمىزدىن ۋە ياكى باشقا نەرسىنى قايرىپ قويۇشىمىز كېرەك. تالاش-تارتىش قىلىپ، ئۇنى تالىشىپ، يوق نەرسىنى تالىشىپ ئولتۇرماسلىقىمىز كېرەك، ئەزىز قېرىنداشلار. بىرلىكتە ھەرىكەت قىلالىساق، ھەرىكەت، قولىمىزدىن كەلگىنىچە ھەرىكەت قىلىشىمىز كېرەك. بولۇپمۇ ئۆزىمىزنى مۇستەقىللىق مۇستەقىلچىلار دەيدىغانلىمۇ بۇ بانانى قىلماسلىق كېرەك، چۈنكى خەلقئارادا بىزنى كۆزىتىۋاتقان، نەچچە قېتىم تەكرارلاۋاتىمەن، كۆزىتىۋاتقان ئورۇنلار، دۆلەتلەر بار. قاچان ماگۈلى بىر بىرلىككە كەلسە، بىر چوڭراق بىر نېمە قىلسا، مالى ئۆلمىگەنلىكىنى ئىسپاتلىسا، مەن بىر رەسمىي ياردەم قىلسام، خىتايدىن مەن بىر قۇتۇلسام دەيدىغان نۇرغۇن دۆلەتلەر بار، ئەزىز قېرىنداشلار. ئەمما ھەممە نەرسە بىزگە باغلىق. بىز ئۆزىمىز ئۆزىمىزنىڭ ھالىمىز بىلەن كارىمىز بولمىسا، ئۆزىمىز ئۆزىمىزنىڭكى دۆلەت داۋاسىمىزگە، ۋەتىنىمىزگە، مىللىتىمىزگە ئىگە چىقمىساق، باشقىسى كېلىپ بىزگە ياردەم بەرمەيدۇ. ئۆزىمىز دۆلەت داۋاسىمىزنى خەلقئاراغا بىلدۈرمىسەك، باشقىسى كېلىپ بىزگە بىلدۈرۈپ قويمايدۇ، ئەزىز قېرىنداشلار. ئۆزىمىز بەدەل تۆلىمىسەك، باشقىسى كېلىپ بىز ئۈچۈن بەدەل تۆلىمەيدۇ، ئەزىز قېرىنداشلار. بۇنى بىلىشىمىز كېرەك. شۇنىڭ ئۈچۈن يەنە تەكرارلايمەن. 7-ئاينىڭ 5-كى ئۈرۈمچى قىرغىنچىلىقىنىڭكى 13-يىلىنى خاتىرىلەش بىلەن، دۇنيانىڭ ھەر قايسى جايلىرىدىكى ئۆز تۇرۇۋاتقان دۆلەتلىرىمىزنىڭكى يا پارلامېنتنىڭ ئالدىدا، يا تاشقى ئىشلار مىنىستىرلىكىنىڭ ئالدىدا چوڭ كۆلەملىك نامايىش ئورۇنلاشتۇرۇپ، ھەم ئىرقىي قىرغىنچىلىق، ئۈرۈمچى قىرغىنچىلىقىنى خاتىرىلەش بىلەن ۋە ئىرقىي قىرغىنچىلىقنى توساش ئۈچۈن خەلقئارانى، ئاشۇ دۆلەتلەرنىڭكى ھەرىكەت قىلىشىنى، بىزنى قوللىشىنى، دۆلىتىمىزنىڭكى ئەسلىگە كەلتۈرۈشىنى خەلقئاراغا چاقىرىق قىلىشىمىز كېرەك. بىزگە ياردەم بېرىشىنى چاقىرىق قىلىشىمىز كېرەك. بىزنىڭ ئۆلمىگەنلىكىمىزنى خەلقئاراغا بىلدۈرۈشىمىز كېرەك. ۋە بىزنىڭكى دۆلىتىمىزنى ئەسلىگە كەلتۈرمەي تۇرۇپ، مۇستەقىللىقىمىزنى ئەسلىگە كەلتۈرمەي تۇرۇپ، باشقا قۇتۇلۇش يوق ئىكەنلىكىنى خەلقئاراغا بىلدۈرۈشىمىز كېرەك ۋە كېرەك بولسا ھەممە نەرسىمىزنى پىدا قىلىشقا تەييار ئىكەنلىكىمىزنى خەلقئاراغا بىلدۈرۈشىمىز كېرەك، ئەزىز قېرىنداشلار. بۇ يەردە ھەممە تەشكىلاتلارنى، شەخسلەرنى، ئالىم، ئۇلىما، زىيالىي، موللا، ئاقچى، كۆكچىلەرنىڭ ھەممىسىنى چاقىرىق قىلىمەن. ھازىر بىزنىڭكى كىشىلىك ھوقۇق داۋاسى قىلىدىغان، يالغۇز كىشىلىك ھوقۇق داۋاسى قىلىدىغان ياكى نېمە، 20-30 يىل بار، 100 يىل بار، ھازىر خىتاي ئانداق كۈچلۈكتى، مانداق كۈچلۈكتى، بىز ئالدى بىلەن تىلىمىزنى ساقلاپ قېلىشىمىز كېرەكتى، مەدەنىيىتىمىزنى ساقلاپ قېلىش كېرەكتى دېگەن نەرسىنى قايرىپ قويۇپ، ھازىر دۆلىتىمىزنى تېزدىن ئەسلىگە كەلتۈرۈشنى ئۈچۈن ھەرىكەت قىلىشىمىز كېرەك. چۈنكى دۆلىتىمىز بولمىسا، 20-30 يىلدىن كېيىن سىزنىڭ تىلىڭىز، مەدەنىيىتىڭىز، دىنىڭىز، ھېچ نەرسىڭىز قالمايدۇ. ئېرىپ كېتىسىز. ئۇ چەت ئەلدىكى بۇ بىرەر 2-3 مىليونغا ئاشمايدىغان شەرقىي تۈركىستان خەلقى 20-30 يىلدىن كېيىن ۋەتەندىكىلەر قىرىلىپ، دۆلەت يوقاپ كەتسىلا، بىز ئېرىپ، بىزمۇ ئېرىپ كېتىمىز. ئۇنىڭدىن كېيىن يامان نېمە قىلىپ قالسا، بىزنىڭ نەۋرىلىرىمىز، «ئۇنداق بىر چوڭ دادام بارتى، ئۇنداق بىر ئۇيغۇر دەيتى ياكى بىر نەرسە دەيتى» دەپ ئاشۇنداق دەيدىغان بولىدۇ. ئۇزۇن ۋاقتىمىز يوق، رېئاللىق ئاچچىق، ئەزىز قېرىنداشلار. ناھايىتى تاتلىق، ئۈمىدلىك سۆزلەرنى قىلغۇم بار سىلەرگە. ئەمما رېئاللىق ئاچچىق. بىزگە 20-30 يىل ۋاقىت قالمىدى. 10-15 يىل ئىچىدە دۆلىتىمىزنى ئەسلىگە كەلتۈرۈپ بولمىساق، بىزگە باشقا قايتىش، قۇتۇلۇش يول قالمايدۇ. كۈندىن كۈنسېرى قىرىلىۋاتىمىز. كۈندىن كۈنسېرى نوپۇسىمىز ئازلاۋاتىدۇ. كۈندىن كۈنسېرى خىتايلار كۆپ سانلىقنى ئىگىلەش ئۈچۈن شەرقىي تۈركىستاندا بىزنى قىرىۋاتىدۇ. ۋە ئۇنىڭكى نىيىتى، خىتاينىڭكى نىيىتى، مەيلى دېموكراتچى خىتاي بولسۇن، مەيلى كوممۇنىست خىتاي بولسۇن، مەيلى گومىنداڭچىسى بولسۇن، باشقا نەرسىسى بولسۇن، بۇنىڭ ھەممىسىنىڭكى ئوخشاش نىيىتى بار. شەرقىي تۈركىستاننى تامامەن خىتاينىڭكى ئاتالمىش بىر پارچىسى قىلىۋېلىش ۋە بىزنى تامامەن قۇرۇتۇپ يوقىتىش. شۇنىڭ ئۈچۈن قىرىۋاتىدۇ بىزنىڭ خەلقىمىزنى. مەيلى جىم ئولتۇرسىڭىزمۇ، مەيلى بەرىبىر ئوخشاش قىرىدۇ. سۆز ھەرىكەت قىلىپ، قولىڭىزدا ھەرىكەت قىلسىڭىزمۇ ئوخشاش قىلىدۇ. قارشىلىق بېرىپ يوقالغان بىر مىللەت يوق، ئەزىز قېرىنداشلار، تارىختا. ئەمما سۈكۈتتە ساقلاپ قېلىپ، 20-30 يىلىمىز بارتى، 50 يىلىمىز بارتى، ئالدى بىلەن ما كىشىلىك ھوقۇقىمىزنى ياكى ئىندىجېنس ھەقلىرىمىزنى ياكى باشقا نېمىمىزنى ئېلىۋېلىپ، مالى بىلەن ئولتۇرۇشۇپ، كېلىشىپ، خىتاي بىر دېموكراتلاشسا ياكى باشقا نەرسە دېموكراتلاشسا دەپ ئولتۇرۇپ نېمە قىلغان مىللەتلەرنىڭكى كۆپىنچىسى يوقالدى. ئەمما قارشىلىق بېرىپ، دۆلىتىمنى ئەسلىگە كەلتۈرىمەن، ئىشغالىيەتنى يوقىتىمەن، ئىشغالچىلارنى زېمىنىمدىن يوقىتىمەن، ۋەتىنىمدىن يوقىتىمەن دەپ كۈرەش قىلغان بىر مىللەت يوقالغىنى يوق. ئەمما غەلىبە قىلغىنى بار. بىز ئۆزىمىز ھەرىكەت قىلىشىمىز كېرەك، ئەزىز قېرىنداشلار. خەلقئارا بىزگە ياردەم بەرمەيۋاتىدۇ، ئۇ بىزگە ياردەم بەرمەيۋاتىدۇ، بۇ بىزگە ياردەم بەرمەيۋاتىدۇ دېمەي، ئۆزىمىز مەن ئۈچۈن، مەن ئۆزۈم ۋەتىنىم ئۈچۈن نېمە ئىش قىلىۋاتىمەن، دۆلىتىم ئۈچۈن نېمە ئىش قىلىۋاتىمەن، كەلگۈسىم ئۈچۈن نېمە ئىش قىلىۋاتىمەن دەپ ئۆزىمىزدىن سوراق قىلىشىمىز كېرەك، ئەزىز قېرىنداشلار. مەسئۇلىيىتىمىزنى ئادا قىلىشىمىز كېرەك، ئەزىز قېرىنداشلار. ھېچ نەرسە قولۇمدىن ھېچ نەرسە كەلمەيدىكەن دەپ قۇرۇق بانا قىلماسلىقىمىز كېرەك، ئەزىز قېرىنداشلار. ھەممىمىزنىڭكى قولىمىزدىن ئاز بولسىمۇ قىلالايدىغان ئىشلىرىمىز بار ھەممىمىزنىڭكى. بايلىرىمىزنىڭ بولسا ئىقتىسادىي جەھەتتىن قىلالايدۇ. ئەڭ ئاددىيسى، ھېچ نەرسە قولىمىزدىن كەلمىسە، بىر ۋاقتىمىز، بىرەر كۈن ۋاقتىمىزنى چىقىرىپ ياكى بىر نەچچە سائەت ۋاقتىمىزنى چىقىرىپ، نامايىش قىلىپ، خەلقئاراغا بىلدۈرەلەيمىز. ئۆلمىگەنلىكىمىزنى ئىسپاتلىيالايمىز. ئالىم ئۇلىمالىرىمىز، زىيالىيلىرىمىز خەلققە دۆلەت داۋاسىنى، مىللىي كىملىكنى، دۆلەتچىلىكنى ھەققىدە سۆز قىلىپ، تەشۋىقات قىلىپ، مىللەتنى ئويغىتىش كېرەك. بەزىلەر نېمە قىلىپ، «ئاللا بىزدىن، بىز نېمە، شەرقىي تۈركىستاننى ئازاد قىلىش مۇكەللەپ ئەمەس. تىرىشساقلام بولىدۇ. ھېچ نەرسە قىلماي تۇرۇپ، مۇستەقىللىق نېمە قىلساق بولمايدۇ، خىتاي ئانداق كۈچلۈك، مانداق كۈچلۈك» دەپ تەسلىمچىلىك بىلەن مىللەتنى دۈشمەنگە تۇتۇپ بەرمەسلىكىمىز كېرەك. ئەكسىچە دۈشمەننى خەلققە دۈشمەننىڭ قانداق ئىكەنلىكىنى بىلدۈرۈشىمىز كېرەك. بۇ دۈشمەننىڭكى نىيىتىنى بىلدۈرۈشىمىز كېرەك خەلقىمىزگە. ئالدانماسلىقىمىز كېرەك، ئوپمۇ ئوخشاش خاتالىقنى تەكرارلاۋەرمەسلىكىمىز كېرەك، ئەزىز قېرىنداشلار. 100 يىلنىڭ يازىكى ئېچىنىشلىق تارىخىمىزغا قاراپ بېقىڭلار. مانجۇلار كەلدى، ئۇنىڭدىن كېيىن خىتاينىڭكى گومىنداڭچىلىرى، ئۇنىڭدىن كېيىن ھازىر كومپارتىيەچىلىرى كەلدى. ھەتتا ئاتالمىش دېموكراتچىلىرىمۇ كۆردۈڭلار، ۋېي جىڭشىڭدەكلىرىنىڭكى قىرىپ يوقىتىمەن دەپ تەھدىت قىلغانلىقىنى ھەممەڭلار كۆرۈپ ئولتۇردۇڭلار. بۇ بىزنىڭ مەسىلىمىز كىشىلىك ھوقۇق مەسىلىسى ئەمەس، دۆلەت مەسىلىسى، ئىشغالىيەت مەسىلىسى، مۇستەملىكە مەسىلىسى. بىر مىللەتنىڭكى مەۋجۇتلۇقىنى ساقلاپ قېلىش مەسىلىسى، ئەزىز قېرىنداشلار. خەلقئاراغا شۇنداق بىلدۈرۈشىمىز كېرەك. خەلقئاراغا بىزنىڭكى ئۆلمىگەنلىكىمىزنى قايتا-قايتىدىن تەكرارلىشىمىز كېرەك، تەكرارلىشىمىز كېرەك، كۆرسىتىشىمىز كېرەك. ئۇنىڭدىن كېيىن بىزنى كۆزىتىۋاتقانلار، ھە، ما مىللەت ئۆلمەپتۇ. ئەمدى بۇلار بىلەن ئىش قىلساق رەسۋا بولمايدىكەنمىز دەيدىغان بىر يەرگە ئەكېلىشىمىز كېرەك، ئەزىز قېرىنداشلار. شەخسىي ھېلىقى شۆھرەتپەرەسلىك، ئۇ بۇ ئۆزىمىزنىڭ چوڭچىلىق نېمەلىرىنى قايرىپ قويۇشىمىز كېرەك. ئەزىز قېرىنداشلار، ھەممىمىز قولىمىزدىن تېگىشلىك ھەرىكەتنى قىلىشىمىز كېرەك. يەنە تەكرارلاۋاتىمىز، 4 يىلنىڭ يازى تەكرارلىدۇق بۇنى. ئۇنىڭدىن بۇرۇنلا شەرقىي تۈركىستان سۈرگۈندە ھۆكۈمەتنىڭكى جۇمھۇر رەئىسى غۇلام ئەپەندىم تەكرارلىدى، ئۇنىڭدىن بۇرۇن يۈسۈپ بەگ مۇخلىس تەكرارلىدى، ئۇنىڭدىن بۇرۇن جۇمھۇرىيەت دۆلىتىمىز، مۇستەقىل دۆلىتىمىز بار ۋاقىتلاردىمۇ يەنە مۇشۇنداق ئويۇنلار ئوينالدى. بەزى خىتايغا پەرەس خائىن مۇناپىقلار تەرىپىدىن يەنە ئالدىنىپ كېلىۋەردۇق، ئەزىز قېرىنداشلار. بۇنداق ئالدىنىۋەرسەك، ئەتە-ئۆگۈن قىرىلىپ يوقىلىمىز. بۇنى چۈشىنىشىمىز كېرەك. مەيلى بىز بۇ يەردە سۈكۈتتە تۇرساقمۇ، بەرىبىر خىتاينىڭكى نىيىتى بىزنى قىرىپ يوقىتىش. 100 يىل بۇرۇن، 1921-يىلدا خىتاينىڭكى سۇن ياتسېن دېگەن رەئىسى، دۆلەت، ئاتالمىش دۆلەت ئاتىسى، خىتاينىڭكى دۆلەت ئاتىسى بۇنى ئوتتۇرىغا قويۇپ بولدى. شەرقىي تۈركىستاننى مۇستەملىكە قىلىپ، تامامەن بىزنىڭ خەلقىمىزنى يوق قىلىپ، خىتاينىڭ ئاتالمىش بىر پارچىسى، تامامەن مەڭگۈلۈك بىر ئاتالمىش پارچىسى قىلىش ئۈچۈن شۇ ۋاقىتتا بۇ سىياسەتنى باشلىدى رەسمىي. ۋە بۇنى يەنە تەكرارلاۋاتىدۇ. يەنە شۇ تەكرار خاتالىقنى قىلىۋېرىپ بارىمىز، ئەزىز قېرىنداشلار. ئۆزۈڭلارنى ئويلىمىساڭلار، كەلگۈسىڭلارنى ئويلاڭلار، ئەۋلادلىرىڭلارنىڭ كەلگۈسىنى ئويلاڭلار. ئۆزۈڭلارنى ئويلىمىساڭلار، ئەۋلادلىرىڭلارنى ئويلاڭلار. ھەرىكەت قىلايلى، قولىمىزدىن كېلەلىگەن ئىشنى قىلايلى، ئەزىز قېرىنداشلار. بىز ئامېرىكىدا 7-ئاينىڭ 5-سى، سەيشەنبە كۈنى بولىدىكەن، تۇزدەي. 7-ئاينىڭ 5-سى. ئۈرۈمچى قىرغىنچىلىقنى خاتىرىلەش ئۈچۈن ئاقساراينىڭكى ئالدىدىن ئامېرىكا تاشقى ئىشلار مىنىستىرلىكى، يەنى ستېيت دېپارتمېنتقىچە يۈرۈش قىلىمىز. سائەت 1دىن 3قىچە مۇشۇ ئەتراپتىكى بارلىق شەرقىي تۈركىستانلىق قېرىنداشلارنى، مۇشۇ ۋاشىنگتون، DC، مېرىلەند ئەتراپتىكىلەرنى بىر كۈن ۋاقتىڭلار بولسىمۇ، ۋاقتىڭلارنى چىقىرىپ، كوچىغا چىقىشىڭلارنى تەلەپ قىلىمىز. مۇشۇ نامايىشقا قاتنىشىشىڭلارنى، نەچچە يۈز، نەچچە مىڭلاپ چىقىشىمىز كېرەك. خەلقئاراغا بىلدۈرۈشىمىز كېرەك. بىز مانا ئويغاندۇق. بىز ئەمدى ھەرىكەت قىلىشقا، ھەممە نەرسىمىزنى پىدا قىلىشقا تەييار بىز، دەپ خەلقئاراغا بىلدۈرۈشىمىز كېرەك. بىزنىڭكى مۇستەقىللىقىمىزنى ئەسلىگە كەلتۈرمەي تۇرۇپ، باشقا قۇتۇلۇش يوق ئىكەنلىكىنى خەلقئاراغا بىلدۈرۈشىمىز كېرەك، ئەزىز قېرىنداشلار. ۋە بۇنى يالغۇز ئامېرىكىدا ئەمەس، دۇنيانىڭ ھەر قايسى جايلىرىدىكى دۆلەتلەردە قىلىشىمىز كېرەك بۇ ھەرىكەتنى، ئەزىز قېرىنداشلار. ئەڭ ئاددىيسى نامايىش، ئەڭ ئاددىيسى. بۇنى قىلىشىمىز كېرەك. ئۇنىڭدىن كېيىن كۆزىتىۋاتقانلار شۇنىڭغا قارىتا بىزگە ياردەم بېرىدۇ، ئەزىز قېرىنداشلار. ئەمما بۇ كىشىلىك ھوقۇق مەسىلىسى دەپ ياكى ئىندىجېنس مەسىلىسى دەپ ياكى يالغۇزلام دىنىي ئەركىنلىك مەسىلىسى دەپلام دۆلەت داۋاسىمىزنى يوق قىلماسلىقىمىز كېرەك، ئەزىز قېرىنداشلار. دۆلىتىمىز بولمىسا، بىزنىڭ ھېچ نەرسىمىز بولمايدۇ، مەۋجۇتلۇقىمىز بولمايدۇ، كىشىلىك ھوقۇقىمىز بولمايدۇ، دىنىي ئەركىنلىكىمىز بولمايدۇ، ئىمانىمىز، باشقا ھېچ نەرسىمىز قالمايدۇ، ئەزىز قېرىنداشلار. تىلىمىز، مەدەنىيىتىمىز، ھېچ نەرسىمىز قالمايدۇ. ئۇنىڭغا كاپالەتلىك قىلالايدىغان بىرلا نەرسە بار، ئۇ بولسا دۆلىتىمىز، مۇستەقىل دۆلىتىمىز ئەسلىگە كەلتۈرۈش شەرت، ئەزىز قېرىنداشلار. كىشىلىك ھوقۇق BDTنىڭكى ئالىي كومىسسارى، كىشىلىك ھوقۇق نېمىلەر؟ بىزگە مەۋجۇتلۇقىمىزنى، ئىنسان ھەقلىرىمىزنى، كىشىلىك ھوقۇقىمىزنى، تىلىمىزنى، باشقا نەرسىمىزنى كاپالەتلىك قىلالمىدى ۋە قىلالمايدۇ. ئۇنىڭغا كاپالەتلىك قىلالايدىغان پەقەت بىرلا نەرسە بار. مۇستەقىل دۆلىتىمىز بولۇشى كېرەك. مۇستەقىل دۆلىتىمىزنى ئەسلىگە كەلتۈرۈشىمىز كېرەك. شۇ ۋاقىتتا ئەسكىرىمىز بولىدۇ، ھەممە نەرسىمىز بولىدۇ. ئۇنىڭدىن كېيىن بىز ئۆزىمىز كاپالەتلىك قىلىمىز ئۆزىمىزنىڭكى مەۋجۇتلۇقىمىزنى ساقلاپ قېلىش ئۈچۈن. دىنىي ئەركىنلىكىمىزنى، كىشىلىك ھوقۇقىمىزنى، تىلىمىزنى، مەدەنىيىتىمىزنى شۇ ۋاقىتتا ساقلىيالايمىز، ئەزىز قېرىنداشلار. بولمىسا، ئۇ دۆلىتىمىز بولماي تۇرۇپ، بىز ھېچ نەرسىنى ساقلىيالمايمىز. ئۆزىمىزنى ئالداپلام كېلىمىز ۋە خىتايغا، دۈشمىنىمىزگە پەقەت ۋاقىتلام قازاندۇرۇپ بېرىمىز. بىزنى ئاستا-ئاستا قىرىپ يوقىتىشقا ۋاقىتلام قازاندۇرۇپ بېرىمىز. خۇددى 72 يىلنى نىيازى ۋاقىت قازاندۇرۇپ بەرگەندەك. ئويغىنايلى، ئەزىز قېرىنداشلار. بىز ھەرىكەت قىلساق، چوقۇم غەلىبە قىلىمىز، ئەزىز قېرىنداشلار. بىز ئۆرە تۇرساق، چوقۇم غەلىبە قىلىمىز، ئەزىز قېرىنداشلار. باشقىلار ۋەتەننى مۇستەقىل قىلىپ بېرەلمەيمەن دېگىنى بىلەن، سىلەر ئەگەر بىزنىڭ ئارقىمىزدىن تۇرساڭلار، بىزنىڭكى ئارقىمىزدىن بىزنى ئەگىشىپ، بىزنى قوللاپ، قۇۋۋەتلەپ ھەرىكەت قىلساڭلار، سۆز، مەن 15 يىل ئىچىدە ۋەتەننى مۇستەقىل قىلىپ بېرەلەيمەن. ئەمەلىي ھەرىكەت قىلىشقا، ئەمەلىيەتتىن ئارقىمىزدىن تۇرۇپ، جېنىڭدىن، مېنىڭدىن، ھەممە نەرسىڭدىن، ئېغىزىڭدا دېگەندەك تەييار بولساڭلار مۇشۇنىڭغا، مۇشۇ ئىشنى قىلىشقا. ھەممە نەرسىدىن ۋاز كېچەلىش ئۈچۈن ئېغىزىڭدا ئەمەس، ئەمەلىيەتتە تەييار بولساڭلار، سۆز مەن 15 يىل قالماي ۋەتەننى مۇستەقىل قىلىپ بېرەلەيمەن. بولمىسا ئۆزەمنى نەق مەيداندا نېمە قىلىپ بەرسەملا بولدى، ئەگەر سۆزۈمدىن تۇرالمىسام. بۇ يەردە ئەڭ بىرىنچىسى نىيەت، ئەزىز قېرىنداشلار. نىيىتىمىز دۇرۇس بولۇشى كېرەك. ئۆزىمىزگە ئىشەنچ باغلىشىمىز كېرەك ۋە ئۆزىمىزنىڭ ھەققىمىز ئۈچۈن كۈرەش قىلىشىمىز كېرەك، قولىمىزدىن كەلگەنچە. بىز بۇ ھەرىكەتنى قىلساق، بىز بىر-بىرسىمىزنى قوللاپ، خەلقئاراغا بىلدۈرسەك، ھېچ نەرسە، دۈشمەنمۇ، خىتاينىڭكى مىلياردلىق ئارمىيەسىمۇ ياكى نوپۇسىمۇ بىزنى توسالمايدۇ، ئەزىز قېرىنداشلار. چۈنكى ھەق بىزنىڭ تەرەپتە. ئۇ زېمىن بىزنىڭكى، ئۇ دۆلەت بىزنىڭكى. ئۇ مىللەت بىزنىڭكى، ئۇ تۇپراقلار بىزنىڭكى، ئەزىز قېرىنداشلار. شۇنىڭغا ھەقىقەتەن بىز مېلىمىزنى، جېنىمىزنى، ۋاقتىمىزنى، پۈتۈن زېھنىمىزنى مۇشۇنىڭغا سەرپ قىلساق، قۇتۇلالايمىز. بىر يەرگە كېلەلىسەك، بىر نىشاننىڭ ئاستىدا، مۇستەقىل شەرقىي تۈركىستاننىڭ ئاستىغا كېلەلىسەك، ئۇنىڭدىن كېيىن بىز قۇتۇلىمىز. شەخسىي زىددىيەتلىرىمىزنى، شۆھرەتپەرەسلىكىمىزنى، باشقا نەرسىنى، ئەڭ مۇھىمى قورقۇمىزنى يوقىتالىساق، ئۇنىڭدىن كېيىن بىز غەلىبە قىلالايمىز. قورقىدىغان، بىزنىڭكى ۋاز كېچىدىغان باشقا بىر نەرسىمىز قالمىدى، ئەزىز قېرىنداشلار. ھېچ نەرسىمىز قالمىدى بىزنىڭكى. پەقەت بىز جېنىمىز بار قالغان. زاتەن ئۆلەكتەك ياشاۋاتىمىز. كۆرەۋاتىسىلەر، قايسىڭلار مەن ھەقىقەتەن ياشاۋاتىمەن دېيەلەيدۇ؟ قۇل بولۇپ ياشىغاندىن بىر كۈن بولسىمۇ جەڭ قىلىپ دۈشمىنىمىز بىلەن، بىر كۈن بولسىمۇ ھۆر ياشىسىمىز ئەۋزەل، ئەزىز قېرىنداشلار. بۇنى بىلىشىمىز كېرەك. ئەڭ ئاددىيسى بىلەن بىز مۇشۇ 7-ئاينىڭ 5-كۈنىدە دۇنيانىڭ ھەممە يېرىدە دولقۇنلاپ، مۈرىدىن مۈرىگە نېمە قىلىپ، بايرىقىمىزنى كۆتۈرۈپ، شەرقىي تۈركىستاننى مۇستەقىللىقىنى ئەسلىگە كەلتۈرۈشكە بىز تەييار دەپ خەلقئاراغا جاكارلىشىمىز كېرەك، ئەزىز قېرىنداشلار. ئانىڭدىن كېيىن رەسمىي ياردەمنىڭكى قانداق كېلىدىغانلىقىنى كۆرىسىلەر، ئەزىز قېرىنداشلار. ئۇكرائىنا خەلقىنى كۆرۈۋاتىسىلەر. دۈشمەن دۆلىتىنى بېسىپ كىرگەن ۋاقىتتا، ۋاي، بىز قىرىلىپ كېتىدىكەنمىز، ۋاي، دۈشمەن بىزنى قىرىۋېتىدۇ، تەسلىم بولايلى، ئۇرۇشساق خەلقىمىز ئانداق قىرىلىپ كېتىدىكەن، مانداق قىرىلىپ كېتىدىكەن دەپ تەسلىم بولمىدى. دۈشمىنىمىزنى مەغلۇپ قىلىمىز، دۆلىتىمىزنىڭكى مۇستەقىللىقىنى، زېمىنىمىزنىڭكى پۈتۈنلۈكىنى ساقلايمىز، قوغدايمىز، كېرەك بولسا جېنىمىزنى، مېلىمىزنى ئاتا قىلىمىز دەپ كۈرەش قىلدى ئۇكرائىنا خەلقى. ۋە پۈتۈن دۇنيا ياردەم قىلىۋاتىدۇ، كۆرۈۋاتىسىلەر. بىزمۇ كوچىغا چىقىشىمىز كېرەك. بىزمۇ كوچىغا چىقىپ، ئەڭ ئاددىيسى مۇشۇ نامايىشنى، مۇشۇنى قىلىشىمىز كېرەك. خەلقئاراغا بىلدۈرۈشىمىز كېرەك. ئۇنىڭدىن كېيىن خەلقئارانىڭكى بىزنىڭكى قانداق ياردەم بېرىدىغانلىقىنى كۆرىسىلەر، ئەزىز قېرىنداشلار. ھەممەڭلاردىن ئاللا رازى بولسۇن. مۇشۇ ئاڭلاپ ئولتۇرغان ماڭا شېئىر قىلىپ قويۇشۇڭلارنى ئۈمىد قىلىمەن. يەنە تەكرارلايدىغىنىم، ئەزىز قېرىنداشلار، ئۈمىدسىزلەنمەيلى، قورقمايلى. ئۆلۈمدىن باشقا نەرسە قالمىدى بىزگە. يا ئۆلىمىز، يا مۇستەقىل بولىمىز. شۇ شوئار ئاستىدا ھەرىكەت قىلىشىمىز كېرەك. باشقا نېمە يوق. باشقا قايبېتىدىغان، يوقىتىدىغان باشقا نەرسىمىز قالمىدى. ھېچبىر، زاتەن ھەممىمىز يېرىم ئۆلەك ھالەتتە. بىز قارشىلىق بېرىشىمىز كېرەك. ئەڭ ئاددىيسى مۇشۇ نامايىش بىلەن قارشىلىق قىلىپ، دۇنياغا بىزنىڭكى مۇستەقىللىقىمىزنى ئەسلىگە كەلتۈرۈش ئۈچۈن تەييار ئىكەنلىكىمىزنى خەلقئاراغا بىلدۈرۈشىمىز كېرەك. ئۇنىڭدىن كېيىن بىزگە ياردەم كېلىدۇ، ئەزىز قېرىنداشلار. قولىمىزدىن كەلگىنىچە ھەرىكەتلەرنى قىلىشىمىز كېرەك. ئۆزىمىزدىن كۈندە مەن دۆلىتىم ئۈچۈن، مىللىتىم ئۈچۈن، ۋەتىنىم ئۈچۈن قولۇمدىن نېمە ئىش كېلىدۇ دېيىشىمىز كېرەك. ھەممىمىزنىڭ قولىمىزدىن كېلىدىغان بىر ئىشلا بار. بۇنى ئۆزىمىز بىلىمىز، نېمە ئىش قىلالايدىغانلىقىمىزنى، نېمە ئىش قىلالمايدىغانلىقىمىزنى. چوڭ كىچىك دېمەسلىكىمىز كېرەك. كىچىك جەھەتتىن بولسىمۇ ھەسسە قوشۇشىمىز كېرەك. بىرلىككە كېلەلىگەن چاغدا، مۇشۇنداق ھەممىمىز ھەسسە قوشالىغان چاغدا، ئۇنىڭدىن كېيىن بىز قۇتۇلىمىز، ئەزىز قېرىنداشلار. مەن دېمەي، بىز دېيەلىگەن ۋاقىتتا ئۇنىڭدىن كېيىن قۇتۇلىمىز، ئەزىز قېرىنداشلار. يالغۇزلام كىشىلىك ھوقۇق دېمەي، مۇستەقىل شەرقىي تۈركىستان دېيەلىگەن ۋاقىتتا ئۇنىڭدىن كېيىن قۇتۇلىمىز، ئەزىز قېرىنداشلار. ئاللا ھەممىمىزنى بىرلىك، باراۋەر ئاتا قىلسۇن. ھەممىمىزگە جاسارەت ئاتا قىلسۇن. ئاشۇ ۋەتىنىمىزدىكى قىرىلىۋاتقان ئاچا-سىڭىل، ئاتىلىرىمىز، قېرىنداشلىرىمىز، بالىلىرىمىزگە سەبرى ئاتا قىلسۇن ۋە ئۇلارنى ئۆز پاناھىدا ساقلىسۇن ۋە بىزگە ياردەمچى بولىدىغان ئۆز پاناھىدىن ياردەمچىلەرنى ئەۋەتسۇن ۋە دۆلىتىمىزنىڭ تېزدىن مۇستەقىل بولۇشى ئۈچۈن بىزگە جاسارەت، كۈچ-قۇۋۋەت ۋە ياردەملەرنى ئاتا قىلسۇن. بىزنى بىلىپ بىلمەي دۆلىتىمىزگە، مىللىتىمىزگە، خەلقىمىزگە، داۋامىزگە، بىر-بىرىمىزگە خىيانەت قىلىپ قېلىشتىن، خائىنلىق قىلىپ قېلىشتىن، ساتقىنلىق قىلىپ قېلىشتىن، يامانلىق قىلىپ قېلىشتىن ساقلىسۇن ۋە داۋاسىمىزنى، ۋەتىنىمىزنى، دۆلىتىمىزنى دۈشمەنلەردىن، خائىنلاردىن ۋە يامان نىيەتلىك ماڭقۇرت مۇناپىقلاردىن ساقلىسۇن. تېزدىن مۇستەقىل شەرقىي تۈركىستاندا بىرلىكتە ھۆر ياشاشقا، ئەركىنلىك، مۇستەقىللىق، مۇستەقىل ياشاشقا نېسىپ قىلسۇن. ھەممەڭلارنىڭكى 7-ئاينىڭ 5-كۈنىدە دۇنيانىڭ ھەممە يېرىدە ھەرىكەت قىلىشىڭلارنى يەنە قايتىدىن چاقىرىق قىلىمىز. ما ۋىدېئونى كەڭ تارقىتىپ قويۇشۇڭلارنى چاقىرىق قىلىمىز. ۋە بىزدىن، مەسىلەن، شەخسەن مەندىن ئۆتكەن خاتالىق ياكى كەمچىلىكىملەر بولسا، شۇ كەمچىلىكىمنى تولۇقلاپ قويۇشۇڭلارنى، خاتالىقىمنى كۆرسىتىپ قويۇشۇڭلارنى ۋە بۇ داۋا يالغۇزلا مېنىڭ داۋاسىم ئەمەس، ئەزىز قېرىنداشلار. يالغۇزلام غۇلام ئوسمان ئەپەندىمنىڭكى ياكى بۇ يەردىكى بىر نەچچىمىزنىڭكىلام داۋاسى ئەمەس. قىلىۋاتقان خاتالىقىمىز بولسا، مانا خاتا قىلدىڭىز دەپ بىلدۈرۈشۈڭلارنى تەلەپ قىلىمىز. قولۇڭلاردىن كېلىشىچە، مەيلى مەسلىھەت بولسۇن، مەيلى تۈرلۈك ياردەم قىلالىساڭلار، بىزگە بىرلىكتە، بىزگە ياردەم قىلىپ، ما دۆلەت داۋاسىمىزنى خەلقئاراغا بىلدۈرۈش ئۈچۈن ياردەم قىلىشىڭلارنى چاقىرىق قىلىمىز، ئەزىز قېرىنداشلار. ئاللا ھەممەڭلاردىن رازى بولسۇن. ئەسسالامۇ ئەلەيكۇم.